موہڑہ ملکاں، خادم آباد۔ بیک سائیڈ پر تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی نظر آئی ہوسی ہے جی۔ اساں موجود ہاں جی اس کوٹھی نے اندر۔ اے نے کھنڈوئیں بوٹے جیہڑے انہاں لائے ہوئے نے جی، بالکل اس روڈ نے کنارے لائے ہوئے، اور جس طرح ویو پیش کرنے تے کافی خوبصورت ویو لگنا جی۔ ہاں، تکو جی کیڑے پے ہوئے۔ ذرا ساون نا مہینہ سی ہے نا، اس نے اندر ہونا سن کیڑے۔ آہا ہا۔ اے تساں تکی سکنے جی، اسی ہن کیڑے پے، ذرا ہن اے پکھیرو ہی کھاسن، ساڑے کمے نا کونی ہے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ تساں نی خدمت چ اج ایک اور نئی ویڈیو کن تے حاضر ہوئے جی۔ اج اساں موجود ہاں جی اپنے علاقے چ، اپنے گاؤں وچ، اپنے دیہات وچ موجود ہاں۔ جیہڑا علاقہ ہے جی، او ہے خادم آباد۔ اج تساں چیک کراساں جی خادم آباد نی ایک ڈھوک، اور جیہڑی ڈھوک ہوسی ہے جی، او ہوسی ہے جی موہڑہ ملکاں۔ اس ویلے اساں جیہڑے کھلتے ہاں جی، او بند پیراں نے مقام پر کھلتے ہاں۔ اتھا ایک دربار، تساں پتہ ہی ہے، تساں جاننے وی ہو، کافی لوگ اتھا اچھنے جی عقیدت مند اس دربار بڑی۔ تے باقی اس ویلے اساں کھلتے ہاں جی انٹری پوائنٹ موہڑہ ملکاں نے۔ تے جلساں ہن تساں چیک کراساں جی موہڑہ ملکاں، تے ساڑے نال جڑے رہے۔ اج نی ویڈیو تساں لگسی جی بڑی سوہنی۔ تے ہن آئی جاؤ، تساں جلنے ہاں جی موہڑہ ملکاں۔ جی مہاڑے دوستو، تساں چیک کری رہے جی موہڑہ ملکاں نا وزٹ چیک کری، تو اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او انکر نے مقام پر موجود ہاں۔ تے اتھا جیہڑا سسٹم ہے نا جی، اتھا اچھی نا تے ملکاں نے گھر ختم ہوئی جانے، ظاہر ہے موہڑہ ملکاں ختم ہوئی جانا۔ بیک سائیڈ پر تساں کی ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی نظر آئی ہوسی ہے جی۔ اے کوٹھی جیہڑی ہے نا جی، اتھا انہاں اپنا سسٹم بنایا، ترے چار بھرا ہے، ملک فرزند اور ملک جانسر اور ملک انصر۔ اے ترے چار بھرا ہے تے انہاں اتھا اپنا مطلب سسٹم بنایا، کوٹھیاں انہاں اپنیاں بکھ بکھ بنائیاں۔ تے باقی اگے کافی احاطے وچ جیہڑا انہاں نے آیا جی، گارڈن وی آیا، اور اگے انہاں باغ شاغ وی لایا، جتھا مک شک وی روئی اور پھلاں نے کافی بوٹے وی لگے۔ تے اس ویلے اساں موجود ہاں جی اس کوٹھی نے اندر، جیسا کہ تساں پہلوں بتایا سی کہ یہ ترے چار بھرا ہے، انہاں نیاں کوٹھیاں، اور یہ جی کوٹھیاں ہیں جی بالکل لین نی صورت وچ موجود ہیں۔ تے تساں روڈ وی نظر آئے اچھنی ہوسی ہے جی، اے انہاں نے اپنی نا روڈ دتی ہوئی ہے اپنے گھراں کی، اور انہاں جیڑا ہے نا سسٹم سارا انہاں نا بکھ ہے۔ باقی تساں بیک سائیڈ پر نظر کوٹھی اچھنی ہوسی ہے، اس ویلے تو دور سی، اس ویلے تساں اس طرح وزٹ چیک کری سکنے جی بالکل کولوں۔ تے باقی ادھروں ادھر پھرو تے تساں کی نظر اچھنے ہوسن ماشاءاللہ بہت ہی خوبصورت درخت نظر آئی رہے سن کھنجوراں نے۔ اے کھنجوراں تساں پتہ ہے کافی لیٹ ہونی ہے تیار، تے اے نے کھنجوراں نے بوٹے جیڑے انہاں لائے ہوئے نے جی بالکل اس روڈ نے کنارے لائے ہوئے، اور جس طرح ویو پیش کرنے تے کافی خوبصورت ویو لگنا۔ تے اتھی تساں نیچے اگر آئی جاؤ تے تساں کی بوٹا اک سامنے نظر اچھنا ہوسی جی بیراں نا۔ اے جیڑے بیر ہے نا جی، اے سینڈی بیر ہے، اس طرح اس ویلے بور شور لگایا پر بیر شیر نہیں لگے۔ اگلے دیہاڑے چ ہے کہ جسے کنکاں سسٹم ہونا ہے تے بیر شیر تیار ہوئی جاسن۔ تے باقی اتنی اگر تساں اگے پھرو تے تساں کی اک ہور بوٹا نظر اچھنا ہوسی۔ اے پہلی واری اساں بوٹا تکیا، کوئی سمجھ نہیں لچھنی ہے کہ کیڑا اے بوٹا ہے۔ باقی اتھوں اگے اچھو، اساں اے بوٹا نظر آئی رہیا سی جی، اے لچی نا بوٹا ہے۔ لچی، ہاں۔ لچی ظاہر ہے اس ویلے اس نال نہیں لگی، نہ سیزن ہے، اس نال کتا لگی ہوسی ہے، نہ کھوئی کندی ہوسی ہے، کیونکہ بوٹا ہن نکا ذرا بڑا ہوسی ہے تے اس نال لگسی ہے لچی شچی۔ باقی ہن اساں کی اندر جلنے آں جی۔ اس ویلے اساں پارک نے اندر موجود ہاں، تساں تکو جی اس پارک نی نیچے جی کٹنگ ہوئی ہوئی ہے کائے نی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہوئی ہے۔ اس نی انہاں کٹنگ شٹنگ کری ہوئی ہے، ظاہر ہے جی مہینہ سی، یعنی ساون نا مہینہ سی، اس مہینے جی بارشاں کافی ہونیاں، اور گھاہ نی جیڑی پرورش ہونی نا، او وی کافی زیادہ ہونی۔ اس نے سائیڈاں تساں تکو ماشاءاللہ بہت ہی خوبصورت بوٹے وی لگے۔ اے جیڑے بوٹے ہیں نا جی، زیادہ خوبصورتی والے بوٹے۔ باقی تساں اے اگے بوٹا تکو، اے تساں کی بوٹا نظر آئی رہیا ہوسی ہے۔ اے جا بوٹا ہونا جی، سالے اک پتر کڈنا، جو تندلا ہونا اک کڈنا۔ اسی کافی ٹائم ہوئی گیا سی، ظاہر ہے اتھے تک پہنچیا تے اور اس اساں پارک کی تکے جی، کافی مہنگے مہنگے بوٹے لگے۔ ظاہر ہے جی بوٹے ہونے سستے نہیں ہونے۔ تے باقی تساں کی اتھا نظر آئی رہیا ہوسن جی کرسیاں شرسیاں، اتھا اگر کوئی بندہ شام نے ٹائم بہنا چاہنا ہے تو بہی سکنا۔ اے تکو کرسی پئی، باقی اے ٹیبل شیبل وی ہے۔ ذرا کوئی بندہ اتھا بہنا ہے تو چاہ شاہ تے بوتل شوتل تے ہونی ہے۔ تو باقی اتھا تکے بوٹے، باقی ادھر ہی اگر ادھر پھرو تے تساں کی نظر آئی رہیا سی جھلیاں نا بوٹا، تے انہاں ماڑے لئی انجیر آخنے، انجیراں نا بوٹا نظر آئی رہیا سی، نال سرواں نے بوٹے نظر آئی رہے سن۔ اتھی تساں اگر اچھو، اچھنے جاؤ جی، اے نیچے اگر جاؤ تے تساں کی بوٹا نظر آئی رہیا سی، پھلاں نا بوٹا نظر آئی رہیا سی۔ تے پھل ماڑے خیال دور ہی ہے۔ اے ہے، ہائے۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ادھر مارو جی، استاد ہوری ساڑے آئے، نظر آئے کونی؟ تھوڑا جہا۔ سامنے ہوئے، سامنے ہوئے۔ کیا کری رہے ہو؟ ہے جی، فروٹ کون ہے سرکار؟ کیڑا فروٹ ہے؟ اے جی امرود ہے۔ کیڑا امرود ہے؟ چٹا، سوہا؟ یہ سرکار چٹا امرود ہے۔ چٹا امرود ہے۔ جی۔ تیار ہے اس ویلے؟ جی ہاں، تیار ہے۔ کیڑا شیڑا تو نہیں پیا ہوا؟ نہ، کیڑے ہے لیکن کونی، کوئی خاص کونی، نکا ہے ذرا، بندہ ٹالی ہو جائے۔ ہاں، کیا ہویا؟ کیا نام ہے آپ کا؟ جی، عمر خان۔ عمر خان۔ آپ ادھر کی دیکھ بھال کرتا ہے؟ جی ہاں، اتھے کے بوٹے کا دیکھ بھال کرتے ہیں۔ سب بوٹوں کا کرتا ہے یا صرف پھلوں والے کا کرتا ہے؟ اے، سب بوٹے کا کرتے ہیں، سب بوٹے ایک ہی ہے سرکار۔ صحیح۔ ہم ادھر سے ایک امرود توڑ لیں؟ کوئی بات نہیں، جتنا توڑ سکتے توڑو، کوئی مسئلہ ٹھیک ہے جی۔ اے لپرو جی، ہن ہتھے وچ ایسے امرود نظر ہے، لگنا پتہ کیڑا ہے اس وچ۔ اوہو۔ اتھے ہی کیڑے والا سی۔ کیڑے والا سی۔ باقی امرود دور ہے، اے نیچے لگا ہوا۔ ہاں، تکو جی کیڑے پے ہوئے۔ ذرا ساون نا مہینہ سی ہے نا، تے انہیں پھر ہے کہ بارشاں زیادہ ہونیاں تے کیڑے شیڑے پے۔ اگر تساں کھانا امرود، تے ماڑے خیال جا کچا ہے نا ڈاڈا، او تساں کھائی سکنے۔ اے ہے پولا، اس نے اندر ہونا سن کیڑے۔ آہا ہا۔ اے تساں تکی سکنے جی، اس نے ہن کیڑے پے، ظاہر ہے ہن اے پکھیرو ہی کھاسن، ساڑے کماں نا کونی ہے۔ باقی اتھا اساں تکے جی ہور وی بوٹے کافی، تے امباں نے بوٹے وی ہے سن ادھر پچھے۔ ہور وی انہاں پھلاں نے بوٹے ہے سن، اس نال اساں وزٹ نہ چیک کری سکے، ظاہر ہے اک ویڈیو چ سارا کچھ کور نہیں ہونا۔ تے باقی اساں بوٹے تکو جی، تساں نظر آئی رہیا سی چیڑاں نا بوٹا، تے چیڑاں نا بوٹا وی اتھا ساڑے علاقے بہت ہی کم ہونا ہے۔ اے جیڑا موہڑا ملکہ ہے سی، اسی تساں تکیا سی جی، تساں نظر جیڑے زیادہ آئے ہوسن جی، او کوٹھیاں نظر آئیاں ہوسن۔ تے اے جیڑا اساں موہڑا تساں ملکہ چیک کریا اس ویلے، تے اک ہور موہڑا ملکہ وی ہے، او جیڑی سائیڈ ہے نا جی، او دوسری سائیڈ ہے۔ اے جیڑا موہڑا ملکہ ہے سی نا، اے انکرا نال جڑنا سی، تے باقی اس نے نال خادم آباد اور گنچور وغیرہ نال لگنے سن، اور انکر اس نے نال لگنا سی۔ تے باقی ہن اساں جساں واپس، اساں چیک کراساں جی دوسرا جیڑا موہڑا ملکہ ہے۔ ماڑے دوستو، تساں موہڑہ ملکاں نی ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او موہڑہ ملکاں نے ایریے چ ہی موجود ہاں۔ بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہی ہوسی جی تروٹی دربار۔ اتھے اچھی نا تے موہڑہ ملکاں ختم ہوئی جانا، تے باقی اے جیہڑا روڈ تساں تکی سکنے ہو جی، اے موہڑہ ملکاں نا، اے جا ملانا جی تروٹی دربار سو کہ نہیں تے خادم آباد اگر جانا، اگر تساں شارٹ کٹ خادم آباد جانا تو تساں اس راستے خادم آباد بھی جائی سکنے ہو۔ تے تساں ادھروں ادھر پھرو تے تساں کی اے جا بیک سائیڈ پر ایریا نظر آئی رہیا جی، اے بٹلی ہے۔ تے باقی ادھروں ادھر پھرو تے تساں کی اے جیہڑا اپر علاقہ نظر آئی رہیا جی، اے ہے سرتھلا۔ تے اج جیہڑی اساں فوٹیج بنائی جی، او موہڑہ ملکاں نی بنائی جی۔ موہڑہ ملکاں جا لگنا سرتھلا اور بٹلی نے درمیان وچ لگنا۔ تے ظاہر اساں اس درمیان وچ ہی کھلتے ہیں جی، انہاں دونوں علاقیاں نے۔ باقی ہن اساں کی اجازت، اس دعا کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔